واجہانی کہ چہ دیر دراج ءَ اتکگ انت و وتی راجی ذمہ واری مرچی ادا کتگ ات۔ یقیناً مرچی کہ انچو مہلوک کہ حب دارنت پہ وتی ماتی زبان ءَ، ادا سرجم بنت، کاینت و گپ کننت، ہمے گپاناں گوش دارنت، اے یک حبے کہ مرچی پہ وتی ماتی زبان ءَ دارنت۔ سید ہاشمی ریفرنس لائبریری یک انچیں ادارہ ئے کہ اے ادارہ تہا ما گندیں کہ نہ تھنا کراچی، لیاری، ملیر، شرافی، کاٹھوڑ، ہب چوکی یا اے دگہ دمگ، بلوچستان ءِ سرمگیں سرزمین ءِ مہلوک یا بلوچستان ءَ چہ ڈن دراہیں مردم کہ مرچی گوں مارا ہوار انت، آ اے سرپد بنت، ہچ راجے تا آ وہدی دیما نہ روت تاکہ وتی ربیدگ ءَ، وتی زبان ءَ اشاناں برجاہ مداریت۔ پرچیا کہ مئے پجار ہمش انت۔ ما ہرچ قوم ءَ بچار انت کہ وتی زبان ءِ واستہ، وتی راجی جنز ءِ واستہ، وتی آجوئی واستہ چچو جہد کنگا انت۔ تاریخی لحاظ ءَ بلوچ یک مزنیں قومے۔ بلے اگر ہر کسی جست بکن انت، مئے پدمنتگی سبب چی انت؟ گڑا الما اے گپ زبان ءَ در کیت کہ اتحاد و اتفاق نہ بیگ، ایجوکیشن ءِ کمی، وتی ماتی زبان ءَ چہ دیری، وتی دود ربیدگ ءَ بے حال کنگ۔ گڑا سید ہاشمی ریفرنس لائبریری ءَ اے اگدہ زرتہ وتی کوپگاں۔ مرچی آ کوشش کنگ انت کہ وتی زبان ءَ، وتی دود ربیدگ ءَ، وتی ورناہ گوں وتی وانگ و زانگ ءِ حب ءَ دیما بیاریت۔ بلوچ مرچی جہد ءِ نیمگ ءَ پاد اتکا۔ ما اے زانیں کہ تا آ وہدی ما یک مشت مہ بنت، مئے توکا وت براتی و اتفاق و یکجہتی مہ بیت، گڑا ما الما پش کپنت۔ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ اے چند سال ءَ چہ ہما کار کتگ انت و کنگ ءِ ارادہ داریت کہ یقیناً یک راج ءِ لوٹ آں۔ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ کم وہد ءَ وتی جاگہ، وتی راج ءِ توکا آنی دل ءِ تہا جاگہ کتا۔ پرچیا اگر منزل ہمینچو دیر بہ بیت، بلے نیت اگر نیک بہ بنت، گڑا آ منزل مردم ءَ زوت آسر بیت کت کنت۔ مرچی وانگ ءِ دور انت۔ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ بازیں کتاب شنگ کتگ انت۔ کم وہد ءَ آئی ءَ ہما کوشش کتگ کہ پٹ پولی پڑ ءِ توکا وتی یک نامے بہ کنت۔ مرچی ما گندگا ایں کہ بلوچی زبان ءِ وانینوک چوکہ صبا دشتیاری وڑا، واجہ غلام رسول کلمتی ءِ وڑا، واجہ گل ملیری ءِ، واجہ عبداللہ ءِ، واجہ ایوبی ءِ، کہ اے مارا گوں دست کمک انت، بلوچی زبان ءَ مرچی باقاعدہ لائبریری کورس کنائینگ انت، سرٹیفکیٹ کورس یا بنگیجی کورس۔ ایشاں چہ ابید من اے گپ ءَ پہر بنداں کہ مرچی بلوچی زبان دراہیں پرائیویٹ اسکولاں بلوچستان تہا وانینگ بئیگ انت۔ آئی ءِ برآورد، آئی ءِ محنت، آئی ءِ جہد ہم سید ریفرنس لائبریری ءِ سرا انت۔ ما وہدے کہ گپ کتا ڈن در ملکاں کہ ما بلوچی زبان باقاعدہ اسکولانی تہا، مکتبانی تہا وانینگا ایں، اے گپ آنی واسطہ یک حیرانی گپے بیتا کہ بلوچی زبان باقاعدہ وانینگ بئیگ انت۔ ما گوشاں بژن ءِ گپ ایں، اے 50 سال، 100 سال پیسرا بہ بیت ایں۔ بلے انچو گوشاں فارسی زبان ءَ دیر آید درست آید۔ اگر مرچی ہم اے کار بئیگ انت، آ ستا کرزیت۔ ہمے وڑا سید ہاشمی ریفرنس لائبریری وتی بزرگاں، وتی ہما سیاسی جہدکاراں، ادبی جہدکاراں مدام خیال کنت، آیاں فراموش نہ کنت۔ ہر سال ءَ رند یا 2 سال ءَ رند یک مزنیں کوہی کلاتے کہ چوکہ مرچی اے پروگرام ءَ ما نشتگ انت، میر گل خان نصیر ءِ نام ءَ برجاہ داشتگ۔ ایشی ءَ چہ پیش واجہ مراد ساحر ءِ نام ءَ بیتگ، واجہ استاد ستار ءِ نام ءَ بیتگ و ایدگہ بازیں واجہانی کہ ما اگر نام ءَ بگراں سک باز انت، بلے الم ءَ سید ہاشمی ریفرنس لائبریری تنہا وت ہچ نہ انت۔ وہدے کہ اے وڑیں زانتکار کہ مرچی مئے دیوان نشتگ انت، ما پہر بنداں کہ بلاہیں بلاہیں نام کہ واجہانی نہ تنہا بلکہ بلوچستان ءَ، چہ بلوچستان ءَ ڈن ہوں آیانی نام است انت۔ مرچی دیوان ءَ اتکاں بہر زرتگ ات، تو الم آیاں یک حبے ہستیں وتی ماتی زبان ءَ گوں۔ تو مرچی ما گنداں کہ مئے زالبول مئے بر پروگرامانی توکا نندنت، آ باقاعدہ مرچی گنداں گپ جننت، بلوچی زبان ءِ سرا پہر بندنت، وتی لباس ءَ، وتی پندول ءَ، وتی پشک ءَ دیما کارنت، یقیناً آ ستا کرزیت۔ بلے آیاں کمو حوصلہ دئیگ لوٹیت، آیاں سرپد کنگی لوٹیت، گوشگ لوٹیت کہ مئے لباس، مئے پجار، مئے یکجہتی، مئے دیمروی چی ءِ تہا ایں؟ وت براتی ءِ تہا ایں۔ مرچی ما پہر بندیں کہ بلوچ زبان ءِ توکا میڈیا ہم آوار بیتگ۔ بلوچ میڈیا مرچی سک باز دیما روگ ءَ انت۔ مرچی آیاں ما ستا بکننت، ما آیانی تعریف ءَ بکننت کہ وتی کلچر ءَ، وتی دود ربیدگ ءَ، وتی زبان ءِ واستہ آ ہم جہد کنگ ءَ انت۔ اے جہد الم ءَ پہ اے واستہ بیت نہ کنت کہ ما ناوانندہ بہ بنت۔ وانندگی، زانت، علم انسان ءَ وتی المیں منزل ءَ سر کت کنت۔ مرچی ہمے بلوچ میڈیا ءِ توکا ہما شخصیت کہ موجود انت، آ تعریف کنگ بئیگ ءَ انت، آنی ستا بئیگ ءَ انت، الم ءَ آ چہ سید ہاشمی ریفرنس لائبریری ءَ ہمگرنچ انت و بیتگ انت و اگر ہما مردمے کہ ہمگرنچ ایں روچ مرچی آنی تعریف ستا نہ تنہا آنی وتی قوم ءَ بلکہ در قوم ءَ ہوں بئیگ ءَ انت۔ یقیناً زانتکاری آ گوں یک ادارے ءَ وابستہ انت۔ سید ہاشمی ریفرنس لائبریری ما زاننت کہ وتی مالی مشکلات ءِ باوجود، بلے آ ہنچو دیما جنزگ انت، ہنچو دیما روگ انت کہ الم ءَ یک سمبلے جوڑ بیتگ، یک علامتے جوڑ بیتگ۔ ہنچو گوشگ کہ ہما کارے کہ مردم پہ دل ستکی بکنتی، آ ہچبر گار بیت کت نہ کنت۔ من اگر زانگ بنت، مرچی اگر من اسٹیج سرا اوشتاتگ انت، گڑا الم ءَ من وتی بلوچ راج ءِ خاطرا، اے راج ہما راج انت کہ اگر تو یکے ءَ محبت بدیت، اگر تو یک خلوص بدے، آ سر برگا، قربان کنگا و ندر کنگ ءِ واستہ تیار انت۔ ہچ وہدا آ پشتا پش نہ کپیت۔ یقیناً اے چیز لیڈرشپ لوٹیت، اے رہنمائی کنگ لوٹیت، اے راہشونی لوٹیت۔ پلیں چاروکاں، منی واجہ منا اشارہ کنے کہ بانگ بئیگ انت، بلے بانگ ٹیم نہ، من نزاناں واجہ بارے چی اشارہ کنگ انت۔ جی ہو، الم اگر تئی ڈولیں مردم بلوچستان الم آزاد بیت انت۔ تو آزادی واسطہ یقیناً ما جہد بکننت، ما کوشش بکننت، ما وتی وانگ و زانگ نیمگا بیاینت، پرچہ کہ علم انسان ءَ رژن پیش داریت۔ علم انسان ءَ یک راہشونی دنت، علم انسان ءَ انسان جوڑ کنت۔ مرچی ہما قوم کہ زیک اتکگ انت، مئے سرزمین ءَ نشتگ و وتی مرچی نامے داشتگ انت، یقیناً آیانی دو وجوہات انت۔ یکے اولی و علم انت، دومی وت براتی انت، یک مشتی انت۔ ما اے ہر پڑا کہ نشتگ انت، یقیناً مئے مقصد یک انت، مئے ہما لوٹ یک انت۔ آ لوٹ مئے اش انت کہ وتی قوم ءَ، وتی زبان ءَ، وتی درت پچ ءَ، وتی زالبولاں، وتی چکاں، وتی مہلوک ءَ یک شریں رژنیں علمے بدنت، ہما علمے کہ منا وتی پجارے بدنت۔ باز شمئے منتواراں واجہ۔ اشت سید ہاشمی۔